اپݨی کچھی دے رنگ وچ ݙو چار ہووے۔ مراد کے ݙٹھا ہے، ایندی 4 سالاں دی دھی ہے۔ اسلام آباد آلیو، وال کھولی ٻیٹھی ہے۔ خیمہ دا سوراخ کر کے کالیاں قناتاں ݙو ݙیکھ کے آہدی ہے، لبھ پیا تاں ضرور گھناں۔ دیکھو، سمجھ آوے، وہ بندہ ماتم کرے، سمجھ گیا نا کیا لفظ؟ حر دی گھر آلی آہدی ہے، میری دھی، میکوں سمجھ نہیں آندی، میں تیݙا ونڄݨ لکاواں یا اے سامان دی گٹھی، اے سونے چاندی دے زیور، انہاں کوں لکاواں۔ اللہ ڄاݨے تیݙے پیو دی انہاں نال کیڑھی دشمنی ہے۔ تیݙے ونڄݨ دا تیݙے پیو کوں پتہ لڳ ڳیا، تیکوں قتل کر چھوڑیسی۔ 4 سالاں دی دھی آہدی، اماں دعا منگ، بابا جلدی آوے، میکوں جلدی مارے۔ جیڑھا او خیمہ دا منظر ݙیکھ کھڑی ہاں، میکوں زندگی دی لوڑ کوئی نہیں۔ حوصلہ، حوصلہ۔ میں آپ موت ڳولیندی ودی ہاں۔ 55 منٹ ہو ڳئے میکوں پڑھدے۔ ہک دفعہ وت ماتم دی دعوت پیا ݙینداں۔ ڳلاں سݨی کھڑا ہئی۔ میں آکھیا، ڳلاں سݨی کھڑا ہئی۔ بزرگ پڑھدے رہندے ہن، صرف امتحان گھنݨ واسطے اندر داخل تھئے۔ جھنک ݙیکھ کے آہدا، کیڑھے پاسے ݙیہدی ٻیٹھی؟ او میݙے دشمناں دا خیمہ ہے۔ آہدی ہے، بابا، تیݙی سمجھ نہیں آندی، توں دشمن آہدیں، او بھرا ٻیٹھی سݙیندی ہے۔ او آہدے، کون ٻیٹھی سݙیندی ہے؟ آہدی ہے، جیندے قتل دیاں منتاں منیندیں، اوندی چھوٹی۔ پڑھݨے۔ میں آکھیا جرنیل حر دی دھی آں، توں دشمن آہدیں، جݙاں تیݙا ناں چائے او کالی قنات ڈھاوݨ تے آ ڳئی۔ کوئی ہتھ ودھا کے آہدی اے مامے دی دھی اورے آ۔ کوئی آہدی اے چاچے دی دھی میݙو۔ میری نوکری ہتھ کائنی مرݨے حسین دی دھی دے ہتھاں دا بس۔ بابا دھرتی تے سہندی، ہر ویلے جو آہدا ہے دشمن میری، میں خیمے چ داخل تھئی۔ پیو نوں ݙیکھ کے آہدی ہے، چوہڑ بی بی آئی جیڑھی ٹیلی لڳدی ہئی۔ بابا ہک چیندی آئی، حالے او چمدی پئی ہوندی ہئی، ٻئی کھس گھندی۔ ایویں چیندیاں پیار کریندیاں، اپݨی ملکہ دے خیمے چ گھن ڳئیاں۔ بابا میں ڳئی ہاں، پہلے ٻیٹھی ہئی، میݙے تے دید پئی ہے، تلیاں ٹیک کے اٹھی کھڑی۔ متھے تے ہتھ رکھ کے آہدی ہے، بسم اللہ کرے، حر بھرا دی دھی۔ میکوں آہدی ہے، بابے دا خیر ہے، لفظ سݨے۔ میں آکھیا، بی بی، او تہاݙی دشمنی تے تلا ودا ہے۔ میکوں ہاں نال لا کے آہدی ہے، کرے ودا، میݙا تاں بھرا ہے۔ واہ واہ۔ میݙی دھی پیو کوں آکھے، جیندے قتل دیاں منتاں منیندے، اوندی بھیݨ سلام ݙیندی آ۔ آہدی آ وی ہر کوئی مارے، ہک توں نہ ماریں۔ توں میݙے حسین دی دعا دا ڄمو ہیں۔ حالانکہ تکلیف وچ کھڑا، پر زندگی دی چھیکڑی سمجھ کے پڑھدا پیاں۔ جذبات دیاں میں تہاݙی دھرتی تے بے بہا مجلساں پڑھی۔ 6 سالاں چڑھاندی تہاݙے نال ٹری، تہاݙے ݙکھ سکھ دا ساتھی۔ آخری انداز دا ہک ماتم والا وین، اگر ہݨ نہ پڑھاں دل مطمئن نہ تھیسی۔ درجات بلند ہووے برادر محترم ملک مختار کھوکھر دے۔ کوئی ودا پڑھے، ہر کہیں توں پہلے اے وین نہ پڑھے۔ دھی کوں آہدے وت کیا بݨی؟ ہݨ ماتمی ہتھ ݙیکھݨ، آہدی ہے کیا ݙساواں، ہک میرے سن دی بی بی ہئی۔ رو رو کے میکوں روایا، او میکوں وکھرے خیمے گھن ڳئی ہئی، ہک دیدار ݙکھایا۔ بی بی میکوں ہمت ݙے، میں انہاں کوں ہک یا ݙو سݨا ونڄاں۔ وقت وی آہدا جذبات نال نہیں۔ ہݨ توں میرا منظر بݨا ونڄ۔ ہک دفعہ ݙیکھو میݙے پاسے۔ پورا تے ڳئی جو میں بیگھہ خالی آئی۔ نہ بابا، اتے ہک رومال ہئی۔ بابا رومال ہٹائے، 6 مہینے دا بھرا میت وانگ ستا۔ بابا بھرا دے پیے دی ݙور ہلائی اے، ݙیہدی بھرا دو کھڑی اے، اشارہ میݙو کر کے آہدی اے، ایہا مالک ہئی۔ صاحب۔